اللهم كل ذريك الحجة ابن الحسن عسكري عليه السلام صلواتك عليه وعلى آبائه في أعز الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا أينها الطاعات أرزقات ونطمت يا رب محمد وآل محمد يا أدركني صلوات سارے انچے والد نام اللہ اللہ اکبر اللہ اکبر یاتی اپنی سوال چھوڑا علی دے دیکھ لے گزار چھوڑا واہ واہ اللہ شاہی یمن دی ملے علی دی جتی دوبارہ بسم اللہ اللہ حیدری حیدری نعرہ تکبیر اللہ پوری کائنات دے خالق نا بلند توحید دی گواہی اونچے والد نام نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت پاک رسول رسالت گواہی سارے مولیاں نے حیدر قرار ملک دیے نعرہ رسالت نعرہ حیدری علی بادشاہ نا چاہن نال ختم قرآن دا ثواب یک زباؤں کے کھلے چہرے نال لوت بلند کر کے اونچا بولو حیدری حسینیت سارے بولو کافی مجمع حسینیت یزیدیت اہل بیت دشمن تلانا پاک سیدہ دے دشمن تلانا پاک سیدہ دی عظمت تے بلند سلوات ابا میرے بیت آغاز میرے تو پہلے دعا ہے کریم اللہ تمام موالیاں نے حیدر قرار در پرویا اپنی بارگاہ وچ قبول فرمائے بانیاں نے مجلس مخدوم میاں سعید عباس میاں حسین رضا میاں حیدر رضا اور میاں مہدی رضا مالک انہاں دی عبادت قبول فرمائے میرا کریم اللہ جی بسم اللہ جو مومن بیمار ہیں بیمار کربلا دی بیماری دا صدقہ مالک صحت کلی عطا فرمائے جتنے مومن پریشان ہیں مالک پریشانی عطا فرمائے میں نوکری دوں میں نوکری دوں میرا کریم اللہ اس ذکر دا ثواب لنگر خرچ اخراجات نیازہ دا ثواب قرآن دے پڑھے دا ثواب چہار دا معصومین نو ہدیتن تحفتن پیش کرنے اتھو جو ثواب ملے میاں صاحب دے جتنے مرحومین ٹر گئے مالک انہاں دے روح نوں پہنچا بالخصوص میاں نجم الحسن دے مالک روح نوں پہنچا مالک انہاں دی قبر روشن فرما یقینا نو جنتیاں مالک انہاں نو جنت الفردوس وچ اعلی مقام عطا فرمائے کریم اللہ باوے اور دے بھائیاں دے جوڑ سلامت رکھ مالک انہاں گردے ذکرہ درانو اتنا دے کہ تیرے عاشق حسین دے راج رہن دے نہ تھکے مالک انہاں دی زندگی دراز فرما نال پتراں بیراں دے آباد رکھ کیونکہ بزرگ نے دعا سے ملائی میرا کریم اللہ چاچا شریف حسین دے بچیاں دی مالک زندگی دراز فرما مالک انہاں مزید کامیابی عطا فرما میرا کریم اللہ چاچا ذوالفقار دی مالک زندگی دراز فرما سارے آمین اکسو بہت بڑی دعا پہ کردہ میرا کریم اللہ اس وقت تک کسے مومن نو موت نہ دیویں جب تک چودہ دی زیارت نصیب ہو پہلی اور آخری دعا ہے الہی وارث دے ہوندے بے وارث آئیں حجت خدا سرکار امام زمانہ دا جل ظہور ساری دعا دی قبولیت واسطے صلوات اونچی جڑے پہلے پڑھ گئے وہ یادا جنہ بعد چ پڑھنا ہے وہ یاد اپنے آپ مذاکر سڑائے کدائی نہیں سیدان دے دردہ ادنا جی اگر آگر بابا جی چند منٹ دی بابا جی حاضری دل چاہتا ہے نوکر انگیں دے وہاں جی نمازی نماز پڑھتا ہے امید کرسا خلوص نال سماعت فرمائے سو حدیعہ کرو سلوات اوچھے ادا گل کر چھوڑا ناراض تنا اسو چلو بہر علی بندے تا جیتے بیٹھے یہ تو سو دو بندے تھے سامنے آجو مولتن وسط رکھے اجازت ہے میں عشق نماز شروع کروں ایک صلوات ہدیہ کرو اونچی آواز نہ مل گئی بابا میں تاک سا دے محسوس کر ویسن اے جڑے باہر بیٹھے نیاز حسین اگر محسوس نہ کرو تب بابے اور دے حکم تے تسی اندر آ جاؤ کیونکہ سننا ذکر حسین باہر ہی سنن تو کوئی گل نہیں اتنے بیٹھے صلوات اونچی آواز نہ مل گئی کیونکہ معرفت والے لوگ بیٹھے ہو چار سترہ دل چاہتا ہے معرفت دی سناوا اجازت ہے سارے نہیں
अली के कदमे कबूलियत थे, अली इबादत दी जान बनदा है। वाह वाह हुसैन वस्तर की क्या बात है, थोड़ी समाप्ति बिस्मिल्लाह बाबू जी। अली के कदमे कबूलियत थे, अली इबादत दी जान बनदा है, अली समाने दी ज़ेब व ज़ीनत, अली शराफत दी शान बनदा है। बाबा जी कुशामत जिंदगी की कदाई ने कुशामती तो होंगी लानत, क्योंकि अली की जुती का सदका बंदा खावे तो बात किसी की कुशामत करे ये हो नहीं सकता। मेंबर हुसैन की अजमत की कसम है, जिदा थोड़े हाथ फजाइल अली च बुलंद होंगे ने। मालिक का वादा जबरील जी रबे जरील जल्दी वन मजलिस हुसैन च, हुसैन के अदादार के हाथ बुलंद ने फजाइल अली च, मानिना के हाथ की लकीर के हदा वे जे रिस्क बनते रिस्क दे, जे औलाद बनते औलाद दे। इन हाथों सलाम बिस्मिल्लाह भाई। ये हाथ इमाम रज़ा दे हरम नल मासूम जिहड़े फजाइल अली उठे, जितने अली दे हुक्मदार दीवाने बैठे हो, अली दे कदमे कबूलियत थे, अली इबादत दी जान बनदा है, अली समाने दी ज़ेब व ज़ीनत, अली शराफत दी शान बनदा है। हुण अली आले जैक्सन अली जे सिंटे तबे दा नुक्ता, अली जे फैले कुरान बनदा है, अली दा दुश्मन खुदा दा दुश्मन, खुदा दा दुश्मन शैतान बनदा है। बिस्मिल्लाह भाई मौलक वस्त रखे मालिक थोड़े बच्चे की जिंदगी दा। बिस्मिल्लाह मुकरर करिए, थोड़ी मर्जी है या सारे की मर्जी। हाथ बुलंद उच्चा बोलो भाई। अली के कदमे कबूलियत थी, अली इबादत की जान बनता है, अली जमाने की ज़ेब व ज़ीनत, अली शराफत की शान बनता है। अली जे सिमटे तबे दा नुक्ता, अली जे फैले कुरान बनता है, अली दा दुश्मन खुदा दा दुश्मन, खुदा दा दुश्मन शैतान बनता है। वाह वाह जिंदगी बिस्मिल्लाह बाबा। बाबा जी थोड़ी सोनी तवज्जो बिस्मिल्लाह चाचा जी। कितना मेरी दलदल नहीं कर साबित आप खुदा। वाह आहा कहीं जंग दे विच कहीं मंदिर दे ते बाद नबी ने आ आ नमाज अजान दे कहीं मारे से अंबिया के ओए पुछड़ दे ना भली करू मैं तो बात ठीक है ते घुमा। चार सत्र बाबा जी इन्हों की मोहब्बत वेख के चार सत्र सहरह की जबान के अजीब चार, क्योंकि मुल्तान की सरजमीन आम सरजमीन बाबा जी नहीं, उलमा की नगरी की, कलिया की नगरी की, और सैदा के कदम से हथ ला के चार सत्र बाबा जी सरैकी की सुनावा। जेडे बंदे सखी इमाम रजा बादशाह के हरम त गए हथ बुलंद करें। अच्छा जेडे बंदे गए काबे मक्का मदीना हथ बुलंद करें। बाबा जी इंसाफ तो इत्थे काफी लोग हैं जेडे मशहद की नगरी च ही गए, मक्का मदीना भी गए, इंसाफ मैं तो इत्थे रखना है। ते चार सत्रह सरैकी जबान दुनामियां वेखना कीड़ा जगदा है कीड़ा निंदरी। काबे का रश मुकवेंदा है, इंदे रोजे का रश मुकदा नहीं। गाजी रंग लावे यार क्या बात है, थोड़ी समाप्ति। बाबा जी हक अदा कर छोड़ा, मिंबर की कसम है थकावट उठ के दुश्मन अली के घर में डटी। काबे का रश मुकवेंदा है, इंदे रोजे का रश मुकदा नहीं। तिया राती लंगर पचलते हैं, गलाजा लंगर ये रुकदा नहीं। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अस्सलातु वस्सलाम अला मन कौन नबी व आदम व बैनल मायतीन खबद करके सलवा। बीबिया दिए जो मंगता है तू मंगे अकबर। हेलो बिस्मिल्लाह
جی سیدہ دانا پرامی دین دے پردے سلامت تو نہیں جاؤ ہوا جب دیئے جتا بابا دی بابا جی کیڑے میرے دا بین پڑے دس محرم دی رات ایسے کے اندر مالک زندگی کری ٹبے کر بلا دس محرم دی رات حسین دا یوسف ماں دے خیمے دے بارو آئے اگر مار پیارا اما میرا سلام بی بی دی کیڑی حالت قرآن پڑھ دی بیٹھی اکبر دا بے کیا دی اکبر بھول گیا تیری ماں دا خیمہ نہیں میں نفس داک چھوڑن بابا نو کرا بھائی جیڑے ماتم بیٹھے کریں تیری سوائے غم میں حسین دے کوئی غم نہ کرا آواز آ اکبر بھول گیا تیری ماں دا خیمہ نہیں اس نے اکبر دا آواز دے ماں میں نو سجان میں کربلا دے غریب حسین دا پترا اما میں بھولن والی ماں دا پتر نہیں آواز دے کہیں دسائی اما چاچے عباس آسمان دے لے کیا دی علی او بتو دا خالق شالا فضل دی حیاتی ہو آئی دی رات نکھڑی نو پتر ملایا ملتان ارے او سار چاو میں بابا جی وین سنا حگل مار کیا دی اکبر 18 سال حسرتا کچھ منگیا ماں دے قدمہ تے اتھرا کیا دے ماں 18 سال دے بعد منگدا مینو موت دی اجازت دے نوکرا بھائی اللہ تیرا ماتم قبول کرے گا آواز دے ماں 18 سال دے بعد منگدا مینو موت دی اجازت دے ممبر دی قسم جی سجدہ دا میں نو کراں ممبر دی قسم بابا جی پتر دی پیشانی چومیے رو رو کے بیٹھیا دیے جو منگدا ہے تو منگ اکبر تے ہے نقش رسول اللہ دا میں تھو موت کو ود کے کیا منگ سے ازما نہیں کوئی نہیں بیٹھا آواز صحیح کرے بولو بسم اللہ نو کراں چاچا میں نو کرا چاچا دھیاں دے پردے سلامت ہو نہیں ہیں بی بی رو کیا دی 18 سال حسرت اکبر کچھ منگیا انہیں ماں دے قدمہ دے اتھرا کیا دے ماں وط میں نو موت دی اجازت دے پتر دی پیشانی چھومیے رو کے وین کر کیا دیے جو منگدا ہے تو منگ اکبر تے ہے نقش رسول اللہ دا میں تھو موت تو ود کے کیا منگ سے ازمانی حسن نو کرا بھائی جڑے ماتم دی دعوت پہ دینا میری سنت ہے سکندر بھائی بسم اللہ مہدی بھائی مالک جو منگدا ہے تو منگ اکبر تے ہے نقش رسول اللہ دا میں تھو موت تو اد کے کیا منگ سے ازمانیا بلو نے بسم اللہ سن سو بھائی دیاں دے پردے سلامت ہوئی ملتان آرے اما تو اجازت منگیے بھائی جان جڑے آزادار بیٹھے جس وین واسطے میں محنت کیتی بابا جی اندے خیمے چایا جڑی 18 سال بلکیں چ پڑے دروازے تے کھڑ کے خیام دے دروازے تے دوئے ہاتھ متھے تے رکھے نہیں اکبر اگل مار کے دے اما میرا سلام کوئی بندہ قرآن پڑھتا بیٹھو ہوئے قرآن پڑھتا ہے بابا جی بی بی سلام دا جواب دیتا ہے لیکن اکبر نہیں سنا جیویں اکبر نے سنا ماں دے گالے پائی پائی ہیں اچھے ویڑ کی تن ماں دے پاس رے کے رو رو کے پیادا ہے تے کو کہے آنکھائے میں رو سپیاں تے میری اکھیاں دی بینائی بہو خوش تھیاں ماں لیلہ تو آن دائے لاندی کی وجہ سپیکر بہت نو کرنے بلو اس میں پچھو بلو بسم اللہ سلوات سارے اچھے آواز نہ سبھی کرے بتا سلوات دہ پڑھنا عظیم عبادت پا بناو کرا سلوات سارے اچھے آواز نہ مل گئے کیونکہ دعا سوا گئے تے ایک ہی عبادت مکمل دو جا حصہ مکمل کرن واسطے نبیان دے سلطان نبی دا فرمان ہر محفل ہر مجلس نو زینت دیو میرے بھرا علی دے فضائل نال سرکار امیر کائنات لنگر آسمان و زمین حسنین دا بابا کعبے دا کعبہ توجہ بتول دا شوہر نبی دا داماد جبریل دا استاد اللہ دا خانہ زاد
مومنہ دا قائد تے معاشر دی عدالت دا جج سرکار دا بابا جی فرمان بھائی سکندر دو ارمان میں علی دے دل وچ رہ گئے دو ارمان بابا جی میں علی دے دل وچ رہ گئے سرکار پیا دن جتنا میں سخی ہاں اتنا منگیا کہے نہیں جتنا میں عالم ہم اتنا پوچھیا کہے ملتان علیہ سرکار بابا جی آدھے رہنا پوچھ لو میں علی کنوں زمین تے عرشن دے رستے زمین دیتا ہے تے کیمیں منی دائی آسمان تے رستے تے کیمیں جمی دائی میں علی جان دا تے لوگ کیا پوچھنا بابا جی پوچھنا سرکار ساڑی یہ داڑی دیوال کتنے سرکار اس میری پاک دے پیچ کتنے سرکار اس کھجی دے ڈوکے کتنے سرکار پہ دن پوچھ لو کوئی وقت آسی تو انو ایک کم آسی آج بابا وہ دور آ گیا نا انگریز تو ہرائے نا جس بابا جی گھڑی بنائی ہے انگریز گھڑی بنائی اس ایک تو انسا شروع کر کے بارہ تے آکے وڈی سوئی دی تعداد مکائی اس انجھ نہیں بابا جیڑا بندہ جاگ دا بیٹھا ہے تے مجلس حسین بیٹھا ہے کہ علی دی جتی دا صدقہ رہے کھاندہ پہ ہو ضرور بلے سی انگریز گھڑی بنائی ہے ایک تو انسا شروع کی تس بارہ تے آکے تعداد مکائی اس بابا تیرہ ہی تا بنا سکتا چودہ پندرہ سولہ ستارہ اٹھارہ اٹھارہ تے تعداد لے بنیا لیکن نہیں بارہ وچ پنجہ پنجہ منٹے اندھے وقفے رکھے سا زندگی انہا حقانو سلام یار غازی رنگلہ پنجہ پنجہ منٹے اندھے وقفے پنجو باری ساٹھ بارو پنجہ ساٹھ اتے ایک سوئی ہور لائیس بابا ایک سوئی ہے جڑی بلکل سلو ٹر دی ایک سوئی ہے تھوڑی اس تو تیز تے ایک سوئی مو اتا میں کہ پنجو باری ساٹھ بارو پنجہ ساٹھ ساٹھ تے چودہ دیتا دار میں کہ اس تک کی تھی نا مکمل اس وجہ تو چودہ معصوم تے بارہ امام تے ایک بندہ سامنے کھڑا ہوگی ہے ویک کے دا غزنفر افیق اے تا میں مانو ہے نا اس ایک تو شروع کر کے بارہ دی تعداد تو اڈی ٹھیک پوری کی تھی سے بات اس پنجہ پنجہ منٹہ دے وقفے رکھے سے لیکن اس دی سمجھ میں نو نہیں آئی اے بارہ دے ان سے لاکے دو سوئیاں لاکے چودہ دی تعداد پوری کی تھی سے لیکن یہ ہے جڑی پندرویں سوئی ہار دے تو بھج دی کھڑیے تے ہار پین دوڑ دی کھڑیے سوئی دا مطلب کیا ہے انگریز مسلمان دا منہ کھما دیتا ویک دا بندہ خدا اللہ دی وعدانیت اللہ دی پوری خلقت پانچ بارہ چودہ تو علاوہ چل ہی نہیں سکتی اللہ جانے بلوانا چلاون دی کوشش کی بہتر رہتا ہے بسم اللہ حسین تو نبستہ رکھی کیا بات ہے یار تھوڑی سماعت جی میں تو بابا سنتے بیٹھو اجازت ہے میں قصیدہ سنا ہر وقت آدھا شیعہ دی سمجھ نہیں آدھی ایڈے بڑے خرچے کریں دائی عائشہ گردیز ویکھ لو سات اٹھ ربیع الاول میاں سید عباس میاں حسین رضا صاحب ایڈے بڑے خرچے کی اتنے لنگر پکایا نے زاکرہ نو بلایا نے اتنے مومنوں نو بلایا نے انہوں لنگر کھلایا نے زاکرہ نو اتنے پیسے دن دن اللہ جانے انہ دی کانڈ تے کہندہ ہاتھ تھے توجہ انہ دی کانڈ تے کہندہ ہاتھ تھے انہیں نہیں کر دے کیوں کوئی بندہ ہوئے اپنے وجود تو زیادہ کام کری تے اسا بابا جی گیس لینے ہیں بھائی سکندر اسا ایک گل کرنے ہیں اس انہیں نہیں کام کیتا ہے دی کانڈ تے کوئی ہو رہی جڑا سپورٹ کر رہی ہے ورنہ دی کے اوقات ایڈی وڈی کام کرن دی جڑی انہیں ایک گل کی تھی جڑا انہوں نے تھوڑا وکیل بن کے جواب دیتا ہے اجازت ہے کسی نے جڑا بندہ تھکا بیٹھا ہاتھ بلند کرے حسین بستا ہے صلوات سارے اچھے آواز نہ مل کے پڑھو او زمانے میں دیوانوں کا خود علی وارث ہے سلامت رباد رو سر جاک سننا ہے زمانے میں دیوانوں کا خود علی وارث ہے حسین تو یہ نصر آباد کرے زمانے میں دیوانوں کا خود علی وارث ہے زمانے میں دیوانوں کا خود علی وارث ہے زمانے میں دیوانوں ہر بندہ فقیرت علی محمد نے آج کر سی جڑے غازی شہن شاکر ہو کر بیٹھو جانے ہیں دیوانوں کا خود علی وارث ہے زمانے میں دیوانوں کا خود علی وارث ہے جن گھروں پہ علم عباس کا لہراتا ہے
जिंदगियों बिस्मिल्लाह भाई जिंदगियों ने सुनो ऐसे मकानों का खुद बिस्मिल्लाह भाई मौलत और वस्त रखी क्या बात है थोड़ी समाधि बिस्मिल्लाह सारे दे हाथ बांधने उच्चा बोलो हैदरी सुनो ऐसे मकानों का खुद अली वारिस है बाबा जी जड़ा पूरी जिंदगी नहीं बोलिया वजन फरफीक दावत पे देने बोलन दी सुनो ऐसे मकानों का खुद अली वारिस है हर वक्त आदाशिया ने हैदरे करार दी समझ नहीं आती बाबा जी ये जवान बुजुर्ग तजा खुद रही ना दे छोटे बच्चे वेखो मातमे हुसैन कर दिन मातमे हुसैन कर दिन पूछी वे क्यों कर दियो आदने साडे कोल जन्नत दी रसीद है एक क्यों कर देन मैं क्या आ शागिर्दे दी सरजमीन ते मिंबर हुसैन ते गजन फरफीक तन जवाब दे जड़ जवाब ते सरचक सुनना है अपना तो असल में धड़कन की शक्ल में करता है दिल भी मातम क्या बात है थोड़ी समाधि जेड़ा तुम्हारा वकील बन के जवाब दे सचक सुनना है अपना तो असल में धड़कन की शक्ल में करता है दिल भी मातम अपना तो असल में धड़कन की शक्ल में करता है इस्लाम की बहार है मातम हुसैन का इस्लाम की बहार है मातम हुसैन का बीबी की जुल्फकार है मातम हुसैन का उसका यजीद से रिश्ता जरूर है जिसको भी ना गवार है मातम हुसैन अपना तो असल में धड़कन की शक्ल में करता है दिल भी मातम अपना तो असल में धड़कन की शक्ल में करता है हर मातमी की पोस्ट पे जंजीर के निशान हर मातमी की पोस्ट पे जंजीर के निशान हर दौर के यजीज का ये कतले आम है उठते हैं जो हाथ मातम शबीर के लिए उन हाथों पे हुसैन की माँ का सलाम अपना तो असल में धड़कन की शक्ल में करता है दिल भी मातम क्या बात है तेरी समाधि बाबा जी अगली सतर्क में देख सकते हैं लाओ बड़ा बड़ी कर दी हाथ रंग ऊंचा बोलो हैदरी अपना तो असल में हर मातमी की पुष्ट पे जंजीर के निशान हर दौर के यजीज का जे कतरे आम है उठते हैं जो हाथ मातम शबीर के लिए उन हाथों पे हुसैन की माँ का सलाम है तो असल में धड़कन की शक्ल में करता है दिल भी मातम धड़कन की शक्ल में करता है दिल भी सांस लेता हूँ तो जन्नत की हवा आती है सांस लेता हूँ तो जन्नत की हवा आती है दिल धड़कता है तो मातम की सदा आती है कब्र में बोले मलक क्या तू उठाता था रंग तेरी मैया से तो खुशबू है वफा अपना तो असल अच्छे हो बिस्मिल्लाह भाई हुसैन तो नमस्ते रखे क्या बात है तेरी बिस्मिल्लाह बाबा अल्लाह नारे रिसालत या रसूल नारे रिसालत या रसूल नारे हैदर हैदर नौकर जिंदाबाद जिंदाबाद मुर्दाबाद मुर्दाबाद हुसैन का हैदरी सांस लेता हूँ तो जन्नत की हवा आती है दिल धड़कता है तो मातम की सदा आती है कब्र में बोले मलक क्या तू उठाता था लाम तेरी मैया से तो खुशबू है वफा अपना तो असल में धड़कन की शक्ल में बाबा जी अगली सतर तब एक सकेला जागता केड़ा निंद्रे तवज्जो अपना तो असल में धड़कन की शक्ल में करता है दिल भी मातम तान के दुश्मन के सामने गाजी का लेके परचम सेना तान के दुश्मन के सामने गाजी का लेके परचम रोड पर ये करते इसलिए मातमदारी हमारे नौजवानों का
بسم اللہ بابا اللہ لبیک یا حسین بسم اللہ اللہم صلی اللہ غازی رنگلہ بے سندگی اطراد بابا جی شیر واسطے میں محنت کر آیا ممبر دی قسمیں ہون تلائے کے ملتان علی کل اٹھ صبح تڑی اٹھ کے داد دے میں انہا دی داد تھوڑی نوکر دا شیری وزنی بابا جی شیر پڑھنا میں داد تسا دیونی یہ وزن تسا کرنا ہے علی دا دیوانہ نا جدہ بسمیت تیمار تیمار میں نا خجور سرکار دنال ٹور دیا انہیں ایک مقام آیا ہے سرکار امیر کائنات سلونی دے دعوے کرنا لا علی سرکار دے قدم رک گئے اس وقت تک سرکار دے قدم رک دے نہیں جب تک مالک نہ آکے سرکار رک گئے میں سمیت کیا دا سرکار رک کیوں گئے ہو سرکار فرمایا مسم تین کچھ بھی کھاونا چاہنا سرکار کے بھی کھاونا چاہ دے سرکار فرمایا مسم اے جڑی چھوٹی جی کھجی ہاں سرکار ہے سرکار فرمایا ہک دے کھجی جوانو سی اس سے دنال تین سوری تے لٹکایا بس اس دن تو بعد بابا جی اسے کھجی نو آکے پانی دے ویا تے کھجی علی پاسے ویک کیا کہ کدھا جوانو سی تے میرے مولا دا فرمان سچ سی جاگو ملتان بسم اللہ چاچا حیدری بابا موسم بدل گئے وقت آ گیا اوہ وقت آ گیا دشمن علی نے پکڑایا رسیاں جکڑایا ادھے ہن کر علی علی ویک کیا دا پیو دے بچڑے مرنی ہے نا زدگی دا سہارا بن گیا ادھے جلدی کرو اس نو سولی تے لٹکاؤ ویک کیا دے تیرا کمال نہیں میرے مولا دا فرمان سچ ہو کیونکہ سرکار آ کے آئی سے کھجی دے نال تین سولی تے لٹکایا ویسی سولی تے الٹا لٹکایا گیا ویک کیا دے ہن کر علی علی اے دے آلے پاسے ویک کیا دے کمینہ پیو دے مچڑے مرنی میرے جسم دے 70,000 ٹکڑے کر آگے سار بڑا کے سوائے چڑا دے فضائے چڑا دے ولایت علی دے کرانٹا نکلن مرشد اپن دلو تھی نہیں آدھا جلدی کرو جس زبان نالے بول رہی ہے آواز سارے نے سنی دی پی جس زبان نالے بول رہی ہے اس دی زبان کٹی جاوے زبان کٹی گئی سولی تے الٹا لٹکایا گیا ہوں ویک کیا دے ہون کر علی علی ویک کیا دے کی میں پاک قرآن نو چھوڑ دے ماں بہوں اوکھا نام پکایا ہے اے آسرا میڈی زندگی دا چن چن کے پیر بنایا ہے رب جان چھڑائیے دوزخ توں جیوے پاک عمران دا جایا پرے ہٹ جاؤ میں نو ہتھ نہ لاؤ میرا سائیاں شان ودا باوی زبان کٹی گئی سولی تے الٹا لٹکایا گیا بے کیا دن ہون کر علی علی آدھے میرے جسم میں جیے توڑی سارا سی سا سا اچ نجف دا شارا سی سولی تے الٹا لٹکایا گیا علی دا دیوانا دشمن علی علی پاسے ویدہ بھی آئے اے دشمن علی بے کیا دا کی میں پہ گزر دی ای علی دا دیوانا دشمن علی دیا کھیک پا کے پیاد آئے کرسی پہ تو ہے بے چین اور میں سولی پہ چین والا غازی رنگلہ میں زندگی اطراد اور سرچک سننا ہے کرسی پہ تو ہے بے چین اور میں سولی پہ چین والا کرسی پہ تو ہے بے چین اور میں سولی پہ چین والا انہوں نے کلی دوارا نہیں توڑے گئے تو ہے پلیت کیا تو ہے یزید کا میں ہوں حسین والا کٹ کے یہ بے کٹ کے یہ بے تبرہ تیرے منہ پہ کرتی ہے ہماری زبانوں کا خود علی وارث ہے بسم اللہ حسین مستر بسم اللہ باب کیونکہ باب ریائے بیٹھن ایک شیر کہ ایک اسیدہ پڑھے ہے کوئی میرا بھی گلہ گرم ہو جاوے کیونکہ مسدہ سے میں نہیں پڑھے ہے خطبہ بھی بلکل تھوڑا پڑھے ہے تو اسیدہ دا شیر پڑھا چپاو حسین تو نوستر کے سلوات کچھ عباد نہ بھی دیکھتے ہیں کیونکہ صداق دی نگریت میں لینی دعا اور تو سہو سہن دے ازادارہ کرو بھی سفیہ کرو بھی اجازت ہے قصیدہ سناوا جنہیں ہاتھ بدی بیٹھے ہاتھ کھور کے سلوات اچھے آواز نہ مل کے اوڈ سیندہ ہتے کو مہک سجدی ہے کہ گلے ڈسیندہ ہتے کو
मुसलमान बन के मन से ये कोई ना हुसैन वस्त रखे बिस्मिल्लाह बतवाड़िया ना सुनावाद होने जिंदगी होने गाजी लंगरा वे क्या बात है यार थोड़ी समाप्ति पहले बदले क्या आखिर बंदी थोड़ी सरचक सुनना है महक सच देख गल दसेंदा तक महक सच देख गल दसेंदा तक मुसलमान बन के मन से ये कोई ना जरा दावत फिकर देंदा तक मुल्तान वाले इतनी थोड़ी तो समझ आ गई है लेकिन सवाल पद हो सकता है गज़नफर रफीक सानू तारुफ करा केड़ी गल करना चाहना है सानू कोई समझ नहीं लगती हर वक्त आता है शियारी नहीं करते होर तक गल का पता भी कोई नहीं मैं क्या खबरदार सानू बीती नाक सानू गलत नाक आ कचहरी तेनू बनाने मुनसिफ तेनू बनाने जज तेरे हाथ ही देने सोटी तू कर इंसाफ आदा केड़ी गल का इंसाफ जड़ी गल की सचक सुनना है नबी सोटी तू कर इंसाफ अदा गज़ल फरफी केड़ी गल दा इंसाफ जड़ी उसके नाल मैं गल की पर मैं लैके आखिरी थोड़ी सचक सुनना है नबी दा हरम हज़रत बाबा जी मेरी क्या जरूरत है मैं अली दे फजाइल बयान करा वड़े वड़े आलम दीन अली जय बहादुर दे फजाइल बयान करा इन्हां दी जिंदगी मुक सकदी है सरकार दे फजाइल ने शागिर्दे जालिओ कदा सोचे ही एडे फजाइल का मालिक ही अली इसे अली दे पुत्र दा कफन कोई नहीं धी दी चादर दा नौकर बाबा जी बहन सुनावा एक नौकर भाई आधा पिया एक लुटी होई साइन दी गुरबत पढ़दा मुल्तान वाले केड़ी साइन सैयदादा तारुफ कराई आम मस्तूर नहीं इमराउल कैस दी दिए जनाब आबिस दी पोत्रीए ना के उमे रवा है तो कर छोड़ो यार है थोड़े बस जे थोड़ी अख जाने ते 1400 मील दी थकी हुई सहन जा आम मस्तूर नहीं बाबा दो शाइयां दी मालिक इमराउल कैस दी दी जनाब आबिस दी पोत्री ना उमे रवा अली बादशाह दी नौ मैं नौ करा अली इस गल दी पाक अम्मा यो सैने पाक बतूल दा वेड़ा सैयदादा मसनत त्याग की बैठी नहीं पेशानी नाल बोसा दिता
روکیا دی اما فضا گوار میں میں بطول دی مسند تے بیٹھی نہیں میں بوسا دی سیدادہ ایک لفظ آپ چھوڑا اجازت دین دیو بابا میں نو کرا پچھنا کیتا ہے ملتان علیو روکیا دی اما فضا شبیر دیا بھینا نہیں آئی ہیں لفظ تا میں آگ چھوڑے ملتان علیو اللہ جانے کیڑی گل بیٹھ رہے پچھنا کیتا ہے اما شبیر دیا بھینا نہیں آئی ہیں رو کیا دی بی بیو امن دی پلیانو نانے دی روزے تے ادرات روائے دی وڈیاں پردہ دار نانے دی روزے تے ادرات روائے دی اوے سلا کیا لیو ممبر دی قسم ملتانا لیو ادرات گلیے تریے دیاں علی دیاں پیان دیاں بی بی اٹھ کے استقبال کیتا ہے اچھرنی ہے علی دی رو کیا دی یہاں پر جائی میں سمجھے میں حسین دی جانجرہ نہیں گئی تو نراز اسے تین سانو ڈٹھا نہیں اٹھی کے استقبال کی تے ملتان علیہ سر جاؤ جنا ماتم کرنا ہے منبر دی قسم میں زمین تے جھڑ پئیے رو کے آدھی بی بی سن دی ران دی آن جنا نو ٹرن دا ڈا نہیں آن دا ہوئے شبیر دیا بھیڑا ہے ملتان علیہ رون دی اکھینا ہاتھ اٹھاؤ دعا منگو ایک سارے ازادار رون دی اکھینا دعا منگو شالہ کوئی تھی کڑیاں پا کے پے کے شار جنا آوے میں نہ کرا میں نہ کریا کھا سیدادہ بابا جی میں کہ شالہ کوئی دھی کڑیاں پا کے پے کے شار چناوے او ملتان علی او ممبر دی قسم جڑے شام دے زہر بیٹھے ہو شام تو 400 کلومیٹر دور ہے شہر حلب ایو حلب دا شہر آیا تے کمینے اعلان کیتا ہے بھکھیاں نو کھانا ملسی تسیاں نو پانی ملسی شامیاں تے کوفیاں نو ملسی علی دیاں دھیاں نو نہیں سپاہی قریب آئے ویک کیا تھا کمینہ اعلان جو کیتا ہی وجہ کیا آیا تھا تینو نہیں پتا ہے سامنے والا شہر عام نہیں تھا ازگر دی ماں دے پیک کے راہ دے واہ بھائی واہ نو کرا بھائی دیا دے پر دیو نہیں ممبر دی قسم ہے ملتان علیہ وہ کہیں سنے آئے لفظ حسین دے زخمی کنہ علی دی اون پاسے ڈر پیئے جتا مار اسیاں پائی کھڑی دامن چھت پا گیا دی ہے میں وہ شہر نہیں جتے میرے نان کے راہ دے بی بی آدھی مسومہ کیا کرے نہیں پانی منگڑ میں نہیں سار چاہو چھوٹی اولاد علی ممبر دی قسم ہے پانی دا نام ہے اسگر دی بھین جھن پئیے حق المار کیا دی اما پانی منگا اسگر واسدے ہو کربلا مارا گیا ہے آواز آدھا تیری عزت دی قسم ہے مامے کلو ایسا نہ پانی منگسا نہ دور منگسا روکی اکسا ہی کو سوال اترائے چادرہ دیو زہرہ دیا دھیا قید بھلو میں نو کراں بے دھیاں دے پردے وین سناواں بابا جی میں نو کراں بدے ہتھاں نال اشارہ کیتا معصوما دی ماں حویلی دا وڈا دروازہ ٹر پئی حسین دی دی او جوانو سر چو حالت کیڑی ہے میلا لباس کنا چتا دا خون ہاتھ پسے گردن بدے ہوئے نانکی حویلی دے بند دروازے دے باروں اسکر دی بھیڑ رونا شروع کیتا ہے سیدہ اندر کیڑی حالت ہے ملکہ حلب مسند جھن پئیے دایا قریب آئین حقل مار کے آدین پتران دی شائیے مٹی تے بہ گئی ہائے کر چھوڑایا آواز آندا کیا دسا ماں مدت دے بعد مینو دھیرو باپ دی خوشبو آئی حقل مار کیا دیے دروازے تڑے کو متا دھی ملن آئی ہوئے او پتھر دل دا میزا میں نہیں متانا لے او ممبر دی قسم 14 دائیاں دروازے لے پاس ٹوئی ہیں لیاقت بھائی دروازے تے آئیاں نے منگر ڈٹھا دا دائیاں غش کر گئی ہیں 4 دائیاں واپس وریاں نے سارے خاک کے وال کھلے ہوئے ملکہ حلب دا واز آندا گئیاں تا دروازے تے آوے حالت کہیں بڑھائی نے اس ویلے دائی دیوار ٹکر ماری ہے ملکہ حلب بلے پاس وے کیا دیا کیا ڈسا وائے ہیک چا سالا دی قید رہے وہ ہیک جا دالا دی قید رہے وہ ہیک جا دالا جی بسم اللہ سیدہ دا میں نو کراں دیاں دے پردے سلامت ہونی دا ای رو رو کے کھڑی آ دی اے ہک جا سالا دے قید رہے وہ ہک جا سالا دے قید رہے جن کر تن چورت باندے ہے کدے اٹھ دے تے کدے باندے ہے وہ رخ سار تے داغ تماچے دے وہ رخ سار تے نو کرا بھائی دھیاں دے پردے جی سیدادہ
میں نوکر اللہ گھریا تھا میں کوئی تھکتا تو نہ پیا رو رو کے دائی کھڑیا دیا یہ کہ چاہ سالا دے کہہ دنے وہ جو سالا دے کہہ دنے جن کر دن چورت باد ہے کدھی اٹھ دے تے کدھی باد ہے وہ رخ سار تے داگ تما چند یار ملتان علیہ جنو اجا توڑی رومن نہیں آیا ممبر حسین دیوار ٹکر ماری ملکہ ہلا پر پاس رو کیا دیا کیا ڈسا ماتم سردا ماتم علی دی جی دی سنا دئی جی بسم اللہ نہ کرا کر بلا بن گئی آیا بیٹھے چوتھا امام رات روڑا لا منبر حسین دی عظمت دی قسم اے دائی رو کے پیا دیے ان نال اسیر تے زخمی ہن اودی بہن بازار چ رول گئی اے اودا پیو شہر وچ کس گیا ہے اچھا ٹھیکے دن ہو لے گئے وہ میں پوچھے میں کو اکبر دی جاگیر کا جہان شمارت